ጽምብል መበል 26 ዓመት ናጽነት ኣብ ዝተፈላለየ ሃገራት ዝነብሩ ዜጋታት ብልዑል ማዕረግ የብዕልዎ ኣለዉ ኣብ ኣሜሪካ ኣብ ጀርመን ኣውስትራልያ ናይ ዝተኻየደ ጽምብላት ጸብጻብ በጺሕና ኣሎ ሃብቶም ፍረዝጊ ኣዋሂድዎ ኣሎ ገብረ መስቀል ገብረ እግዚኣብሔር ከቕርቦ እዩ ኤርትራውያን ተቐማጦ ሎስ ኣንጀለስ ሚነሶታን ሲንሲናትን ሕብራት መንግስታት ኣሜሪካ ከለን ሙኒክን ሙንሸን ግላድባክን ጀርመን ከምኡ ውን ሲድኒ ኣደላይድን መልበርንን ኣውስትራልያ መበል 26 ዓመት በዓል ናጽነት ምስ ሃገሮም ንዘለዎም ጥምረት ብዘንጸባርቕ ትሕዝቶታት ጸንቢሎሞ ብመሰረት ከካቦቱ ዝበጻሐና ሓበሬታ ነበርቲ ሎስ ኣንጀለስ ብድሙቕ ህዝባዊ ጋይላ ዝተሰነየ ጽምብል ከካይዱ ከለዉ መደባት ህዝባዊ ዲፕሎማሲ ንምዕዋት ብዝሓየለ ከም ዝነጥፉ ኣረጋጊፆም ኣብ ሚኖሶታ ኣብ ዝተካየደ ጽምብል ወካሊት ሚኖሶታ ኣብ ባይቶ ኣሜሪካ ሰነተር ኣሚክሎ ባሻር ኣብ ዝለኣኸቶ ናይ ዮሃና መልእኽቲ ኣብ ልዕሊ ኤርትራውያን ነበርትታ ከተማን ጥምረቶምን ዘለዋ ኣድነቆት ክትገልጽን ከላ ካልኦት ወጻተኛታት ድማ ብተሳትፎኦም ኣብ ልዕሊ ኤርትራን ዜጋታታን ዘለዎም ኣኽብሮት ገሊፆም ተቐማጦ ሲንሲናቲ ብልዑል ማዕርግ ዝጸንበልዎ በዓል ድማ ሃገራውን ሕብረተሰባውን ክብርታት ንምዕቃብ ዘለዎም ተገዳስነት ዘጉልሐ ምንባሩ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ ብኻልእ ወገን ድማ ነበርቲ ከለን ጀርመን ኣብ ዘካየድዎ ካብ ቮፖርታል ዱዘልደርፍ ቦን ኤሰን መሸንግላድባኽን ከምኡ ውን ክረፈልድ ዝመፁ ዜጋታት ዝተሳተፍዎ ጽምብል ኣብ መንነቶምን ባህሎምን ንዘለዎም ክብሪ ዝረአየ እዩ ነይሩ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ጀርመን ኣቶ ዮሃንስ ወልዱ ኣብ ዘስምዖ ቃል ኤርትራ ጽንዓትን ተወፋይነትን ህዝባ ብዝሓተተ መደባት ምኸተ ኣንጻራ ንዝተካየዱ ተጻብኦታት ኣላሽ ኣብ ዘበለትሉ እዋን ዝበዓል ጽምብል ፍሉይ ኣገዳስነትን ሓያል መልእኽትን ከም ዘለዎ ኣስሚሩ ኣሎ ኣብ ከተማ ሙኒክ ዝተካየደ ጽምብል ድማ ብቐንዱ ኤርትራውያን ኣብ ዝሃለዎ ሃልዮም ሓድነቶምን ሃገራዊ መንነቶምን ከም ዝዕቅቡ ሃገራዊ ረብሓታት ንምሕላው ድማ ድሕር ከም ዘይብሉ ዘነጸረ በዓል እዩ ነይሩ ተቐማጦ ከተማ ሙንሸ ግላድባክን ዘካየድዎን ብርክት ዝበሉ ዜጋታት ዝተሳተፍዎን ጽምብል ብቐንዱ ሃገራዊ ክብርታት ናብ ደቆም ንምውራስ ብዝዓለመ መደባት ማዕሪጉ ምንባሩ ተፈሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነበርቲ ሲድንን ኣደላይድን ኣውስትራልያ ብርሃን ንደርማስ ምዕባለ ብዝብል ቴማ ነታ ዕለት ንናይ ምንብባርን ምክብባርን ባህሊ ሕብረተሰብ ኤርትራ ብዘንጸባርቕ ኣገባብ ጸንቢሎማ ብዘይካዚ ኣብ ከተማ መልበርን ብምኽንያት ዕለተ ናጽነት ባንዴራ ኤርትራ ብ24 ጉንበት ኣብ ማእከልታ ከተማ ኣብ ዝርከብ ኣደባባይ ፌደሬሽን ሙሉእ መዓልቲ ተሰቒላ ከም ዘንበልበለት ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣብሪሁ ኣቲ ዓይነይ ብርከይ ሕልመይ ንጋጋይን ፍሪመይን ክብረይን ኣደይን ዓደይን ሻንቂትን ካንጃ ይበሃል ልክሎ ዓደየ ወለዶ እግል ይበሃል ልክሎ ዓደየ ወለዶ ዋልታ ዝኾነልኪ ኣብካጣን ፍላንታን ላዕላ ኣልማዝ ወርቂ ዝሓርያን ዝመጣን ዘብልጣን ዘጊፃን ሓላል ንሓላሉ ከምቲ ልብ ህፃን ደጋግመኪ ሰሎ ደምሳ ኣብ ዞባ ጋሽባርካ ኣገልግሎት መጓዓዝያ ንምዕባል ዝተገብረ ወፍሪ ሓያሎ ናይ ቅጥራን ሓመድን ፅርግያታት ተሰሪሖም ፅፉፋት ኣገልግሎት ክህቡ ጅበበቂዖም ኣለዉ ወኪል ኣሪና ኣካል መብራህት እውን ዘዳለወ ፀብጻብ ኣርሴም ኣስመሮም ከተቕርቦ እያ ኣብ ዞባ ጋሽባርካ ኣገልግሎት መጓዓዝያ ንምስፋሕን ብቕዓቱ ንምምሕያሽን ዝተተግበረ መደባት ውፅኢታዊ ምንባሩ ሓላፊ ጨንፈር በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ኣብቲ ዞባ ተሃይለ ኣብርሃ ሓቢሩ እቲ ጨንፈር ኣብ 1991 ናብ 3 ተርሚናላትን 3 መስመራትን ብዝመሓደራ 13 ሎሪ ባሳትን 2 ኣውቶቡሳትን ኣብ ዘይጥጡሕ ፅርግያታት ስርሑ ከም ዝፈለመ ዝሓበረ ኣቶ ሃይለ ድሕሪ ናጽነት ብዝተገብረሉ ልዑል ጠመተ ግን ኣብዚ ግዜ እዚ 323 ኪሎ ሜትር ናይ ቅጥራን ፅርግያታት 1925 ኪሎ ሜ
متر نحمر صرقاتات كمون 49 عبيتي 1196 مأكلات 97 دمات نتصفتي بنتات تواري دوم ناقل قلوت بمبقعم بتشعة ترمينالات ناب 76 مسمرات زوافرة 476 أوتوبسات نتفع أقل قلوتي هي بخم زلوة أرديوم أبصرقات راح يكون دلوتي نايل معات انصف أبتي رحو قطراتي ونأتو نايت منقس مدس نتي رحو قطر صرقات دي بوطحو مقوع ذا دي بوطحو نمي بصحي تي يخسي نانا علامة هذي حانتيا نأتو تسألين ترقات تبتيح أورودي يخسي لك فنحن تخسيو نايد لين نحن قلنا أتي علامنا أتي رعوق قطر دولة هزبي بخمي غير موقع زخرة كبكم دولة نأتو حراسات اللوها تنسات اللوها موت اللو حزن اللو مرع اللو أب كله تي محبرة أقول قلت قدمنا نسرع دولة لنا أتي رعوق قطر موقع زخرة كركبي كابشو من تميتن سالسان أربعة عدتات أبتن شدشة ميتن سوسان شوعة سرع أقول قلت موقع زيادة أتاتي مهلا وزقلة زاتو هيلة بفلي أبتغندن عبيت المسمارات زنك زأسا بغباني موقع زي حارات زم حدرا زمنا وين أبتوبسات أبتصفت رسع ونتن بغعاتن أقول قلت موقع زيادة زبا لعل أبر كتوي قبر خمزلوا أبرهم دحنا توقع سن مرقاتون حيال سرح كم زكاير إذن ما عمتا وزكاير فتن مرقات بقعة تشكر كرتن مع التا وزقبر كتطرن كم زي تغالل بمتكاس كاب حدن من مرحيتاتن وطاين إذن كساقصها تشكر كرتن مبتا تلاهز بيك عزز تاويعم نتنا تزوبات نتفا أوتوبساتن كالو أتمكاينن أقول قول الزهبة حمسان تشعتن غاراجات سمانين حموشن تكالات مشاتي مكيير أقوحن أربعان شدوشن قوميستان اللواء أسوان شعتن عدتاتين كساب حج دير أخبال الله ذي رغباقة أبزي أتعرف در كبا أبكبا مولكي أبكبا بشام قوضلا تري كوينس درقا زسف حزو وناس رقيب له بفلاي بجكة ناي منصرة منصرة خا مس بفلي يخساي مزوب عن سباس اللي تقرب تري كوين كالو أبتي زوانا در كبس درقا أقول بات موقع عزا مدري رقيبو كنبل نغير كالي مس موقع عزا مدري دزامر كا تزينة بيرا مالتي أبتي زوانا زابا غاراجات داسفير بارتي دا غوميسارو قال قال تكالات لذي تكال صلات از سلازوها زون بو منصر كعب خيلو منسيات نو زوبا سلعاز توابو ميا وسلطاناتا تا معبال كبابيم بعد ما عندت مقواس وخم زحغزون حبيروم تم مرح مكنان مكانيك سلطان منسيات لقسم ومياتات من نبابرو ما بمحيش رايزي كونه ابتياب كبابي امز كاي زلون فتات عدنا كساتوفون الزبنة وتكنولوجيا عدنا كلالين اخيلوهم كم زلو ابريهم اب نبسنان كبابينان زمزقب زلو معباله وسيت مترنا في عدتات يوزبولو تم منسيات تمدب سفيح كدفاقلو ترون كم تساوتو قليزهم أبن الزواج سلعة من قصدي بلعلي حميتن حمسان حدن مليون نافاز أسرح عبايتن تكالات محبرة وأقل قلوتن فحيلون كنو بروز صنح زيقاتات نخطر نفو عبي أستواز ويغيرو أبن الزواج جيندا أب سلعة تمرتي بستقبرو فري أبزر قحي عبيات تمرتي روي لو تي كم تمزقبة سمانين شو عتن ميتاويت كاب نبرتي ما هي منت كم زدفو تحبيرو حلف بيت صحفة تمرتي نايتن الزوبا ممهر صالح أحمد نيري نابزها بحبريتا ابتن الزوبا كان مناسنات كاب تعت زي حلفو زنبر عبيات تمرتي أبزو وانزي ناب حمسان حدن كب مبالن نايل علي حموش ميتن سوسان ميتاويت عبيت كم زمزقبة حبيرو سالازن روحو كبابيتات قدام من الزهب وفردما كابا ماين زي حل زنبرو كسر تمهرو استات عصر سست شحكم بزحه 4 انكلتن ميتاوي دما دك انستيو مخانن تيكال عوت نايتي مدب كم زخنون غليصو ممر صالح موداتا مدم مطفا ما هي منتون بصبو يغزغز كم زلو تخونه غن اب دك انستيو طرايت حصيرو سلا زلو دك تبعتيون ببزحي كم ساتفون مغبار يسرحلو كم زلو اغنزيبو بخال وغن ابن الزوبع الدقية 44 تكالات تمرتي بمعروي زرقحة بمدقانن نبرتي زمزقن ناي تمرت عدل كرخبو كان زباقو حلاف بيت صحفة منيستر تمرتي ممهر عمر الدين محمد حبيرو اب تكالات تمرتي زتمزقى بعبيت ناي حموش نميتن حمسان ميتاويت كان زخونة زتغسى ممهر عمر الدين قزري اما عدد تمرتي زساتف تمهارو لعلى عصر تحموش الشح بزيح كان زملو عرديو تنا بيازة تمرتي عصر تحل موال هزانات 21 مباقتا تشعت مع كلاي درجة كل التكالاي درجة حنت دمانا إلى علوية مرت كوليج مخانون أبريهون
اب كبابيم استوادد محبراوي اغلغلوتات ربحا قوامنا ابراك استمعورون كردون كمز حغزم اب تيلوك نو زوبا شعب تترنيفوم زنوبر زلو تولادو بهر رشايد حبيروم نساتم نيرنا بزهابوري ايتو سبخ ساغماو هيوت اب زمرحلو زنوبر اوان اغلغلوتات ما يتعنان تمرتن كروخوي صقومو منبارون بمتقاس كابز حلف قرب عامتا جميرون غن قوام عدتات كدكونو كاز جمرو اب هيوتو من منبابرو من ووتاو لوطي مز كمز الله حبيروم قام هيبت بفلاين عديتاتن هصاناتن عبرو بحا كمزلو تردي الناس بولتم نو حق تريتو دوكم ناب تمرت عدلات كم ترخبو نفس صرات حمومات دما بتكالات عنا كنكن يغبرلهم كمزلو زحب زنبرون كبدت نابرا كم زفخصلهم حبيرام بير رشيد عبد الله سمينا وكيح بحري ابن وسان زباتات كرورا عبت شعبن باسن ينبرون